مدرسه‌لر چالدی زنگ. هارای گلدی مدرسه‌دن دنگ دنگ. چانتامی من گؤتورموشم الیمده. ای وای، یئنه دیلیم قالدی ائویمده. درس وئریلیر دونیانین هر یئرینده اوشاقلارا اؤز آنا دیللرینده. هره اوخور اؤز بابا تاریخینده. من ده بورادا اؤزگه دیلده آغلیرام. دفتریمی ترسه‌دن واراقلیرام. ای وای، ایندی دیلیم ائوده داریخیر. بو سایغیسیزلیق اونو حتماً سیخیر. تئز-تئز دووارداکی ساعاتا باخیر. یولومو گؤزله‌ییر، ائوه قاییدیم. یاتمیش دیلیمی یوخودان آییدیم. یئنه بو گون سووا دئیه‌جه‌یم آب. یئنه بو گون سووا دئیه‌جه‌یم آب. نئجه وئره‌جه‌یم درسلره جاواب؟ تیتره‌یه‌جک الیم، دوشه‌جک کیتاب. اوشاقلار های چکیب گوله‌جک منه. دؤیونه‌جک کیچیک اوره‌ییم یئنه. ائوده آنام سسلر: «آی دیللی بالام.» یازیق. بیلمیر مدرسه‌ده من لالام. ائله آنجاق درسلرده 20 آلام. یوخسا نه من منم، نه ده مدرسه‌م. نییه گرک ایندی بئله تله‌سم؟ فیلم کیمی او گونو گؤرورم هردن. اول گونو دوشدو دیلیم دیردن. آتالارا پدر دئییلدی بیردن. منیم دیلیم اولدو گولمک آغاجی. هر بیر شئیی اؤیرنیرم قیقاجی. آنا اولدو مادر، یوخو اولدو خواب. هر سؤزومه ترسه‌دن آلدیم جاواب. باشلاندی فیکریمده او گوندن عذاب. آنام یالانجیدیر، یوخسا معلم؟ دوغروسوندا هانسیدیر منیم دیلیم؟ بو گون ده باشلادی یئنه مهر آیی. بو ایل ده بیلیرم، هر ایلین تایی، عذاب چکیب گؤزله‌یه‌جه‌یم یایی. یایدا بلکه دانیشیم اؤز دیلیمده. ای وای، یئنه دیلیم قالدی ائویمده. درد بیر اولسا، ایکی اولسا دؤزرم. قارشیمدا یول دنیز اولسا، اوزرم. جئیران اولوب داغ دره‌نی گزرم. آمما دئینمرم اؤزگه‌یه آنا، اؤنومده اؤز آنام اود توتوب یانا. منیم آنام مادر دئییل، آنادیر. منیم آنام مادر دئییل، آنادیر. هامی دیل بیر یانا، او بیر یانادیر. فخری دونیالارا نه ایرانادیر؟ ندن یاساق اولوب منیم اؤز آدیم؟ نییه چاتمیر ائله سسیم، فریادیم؟ قولچاق کیمی کؤهلنیبدیر معلم. آیاغیمی باغلیر منیم اؤز الیم. سوسوب باخیر بونا مهربان ائلیم. بیر ده نسیمی سویولور دریدن. آیاق دئییل، آیاق دئییل، دیلدیر بیزی یئریدن. آذریارام، اؤز دیلیمه باغلی‌یام. یئری واردیر، وای دئیم، قان آغلایام. بو درده من بیر عؤموردور داغلی‌یام. اوددا یانیر آییم، گونوم، ایلیم ده. ای وای، یئنه دیلیم قالدی ائویمده. یئنه دیلیم قالدی ائویمده.